دعا برائے حجت خدا اللہ ولی کل حجت ابن الحسن۔ صلوات اللہ علیہ وعلی آبائہ۔ من صلاۃ اللیل والنہار والضحی والنافلہ وقائم النہار وآئما حتی اسکنہ۔ یا رب محمد وآل محمد وعجل فرج آل محمد وصل علی محمد وآل محمد۔ یا اللہ، بانیان دا فرش عزا وچھایا، اپݨی بارگاہ اچ منظور تے مقبول فرما۔ جو صاحبان حاجت تشریف فرما ہن، سب دے نیک حاجات پورے فرما۔ بانیان مجلس دے رزق، مال، جان اچ اضافہ فرما۔ بانیان مجلس دے جو بزرگ دنیا توں ٹر ڳئن، صغیرہ کبیرہ گناہ معاف فرما۔ آل محمد دی کچاری نصیب فرما۔ جو بیمار ہن، بیمار کربلا دا صدقہ صحت و سلامتی عطا فرما۔ جو بے اولاد ہن، سائیں دی لٹی ہوئی جھولی دا صدقہ اولاد نرینہ عطا فرما۔ ساݙی پہلی و آخری دعا ہے، ساݙے 12ویں امام دا جلد ظہور فرما۔ جو اکھاں پاکاں دی زیارت واسطے منتظر ہن، میرا مالک اللہ اس دم تک موت نہ ݙیویں جب تک 14 دا زوار نہ بݨا۔ دعاواں دی قبولیت واسطے بلند تر صلوات۔ کافی سارے ٻیٹھے ہوئے، 12ویں آقا دی آمد و سلامتی واسطے بلند تر صلوات۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، سب مل کے نعرہ حیدری۔ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ، لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم۔ الحمد للہ الذی نور قلوبنا بولایت آل محمد صلوات۔ والصلاة والسلام علی من کان نبیا وآدم بین الماء والطین۔ اچی صلوات۔ سید العربی والعجم مکی المدنی، قیل فی شأنہ وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ صلوات۔ صاحب تاج و معراج۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ جی والبراق والعلا۔ اسمہ منور مقدس مرفوع منقوع فی اللوح والقلم محمد المصطفیٰ صلوات۔ زینت المسجد والمنبر فاتح الوہدی والبدر والحنین والبیر العلم ابی الحسن والحسین سید الاولیاء امام الہدیٰ امیر المومنین صلوات۔ وعلی السیدۃ الجلیلۃ المخدومۃ المظلومۃ۔ جیڑھے مکاݨ دی نیت تے ٻیٹھے وے، سائیں کوں رہائے قبول کرے۔ جیڑھا فرش عزا تے اس نیت تے آندا ہے، تو انہاں سیداں نوں ونڄ کے پرسہ ݙیویے، جنہاں دا 72 جنازہ ہئی تے دفناوݨ والے شام ٹر ڳئے۔ اللہ دی ڳالھ توں سبحان یا مصائب لا والناس بدل الأيام صرنا وعلى أعداء الطاهرين المعصومين آل الحسن المعصوم المسموم والحسين المظلوم مقتول المذبوح من القفا في كربلاء يوم عاشوراء۔ جی بابا، میں نوکر ہاں، میں لکھ دفعہ آکھاں۔ جی، جی، میں لکھ دفعہ آکھاں۔ وعلى أعداء الطاهرين المعصومين آل الحسن المعصوم المسموم والحسين المظلوم مقتول المذبوح من القفا في كربلاء يوم عاشوراء۔ پیا جائے غریب کوں مارݨ ویندا ہے تے اوندیاں بھیݨیں یاد کریندے توں خیمے جو۔ ایہا منت لا تیکوں پردہ دار سرے۔ جی بابا، میں نوکر ہاں، میں لکھ دفعہ آکھاں۔ ملنگ بابا ہتھ نہ جوڑ، میں تیری جتی دا نوکر ہاں۔ پیا جائے غریب کوں مارݨ ویندا ہے تے اوندیاں بھیݨیں یاد کریندے توں خیمے جو۔ ایہا منت لا تیکوں پردہ دار سریندے نا۔ چاچا سئیں، پاکاں دی دائی آہدی ہے، تیݙا کوئی نہیں ہتھ پکڑݨ والا، تے نہ مارݨ توں ہچکیندے نا۔ دائی آہدی ہے، جے قتل کولوں توں باز آویں، تیکوں کلہم زیور ݙے ݙیاں۔ جی بابا، میں نوکر ہاں، میں لکھ دفعہ آکھاں۔ چاچا، میں لکھ واری پڑھاں۔ جی سیدزادہ، میں نوکر ہاں، میں لکھ دفعہ آکھاں۔ پیا جائے غریب کوں مارݨ ویندا ہے تے اوندیاں بھیݨیں یاد کریندے توں خیمے جو۔ ایہا منت لا تیکوں پردہ دار سریندے نا۔ پاکاں دی دائی آہدی ہے، تیݙا کوئی نہیں ہتھ پکڑݨ والا۔ حسین دا کوئی اپݨا بچ ڳیا ہے؟ پاکاں دی دائی آہدی ہے، تیݙا کوئی نہیں ہتھ پکڑݨ والا، تے نہ مارݨ توں ہچکیندے نا۔ دائی آہدی ہے، جے قتل کولوں توں باز آویں، تیکوں کلہم زیور ݙے ݙیاں۔ جی بابا۔ چاچا، میں نوکر ہاں۔ ملنگ بابا، جݙاں ست قاتل ناکام ولے نا، جیڑھے پہلے مارݨ واسطے ڳئے ہن، مسلمان قاتل ہن۔ کچھی آلیو، جیڑھا ہݨ مارݨ پیا ویندا ہے، مسلمان نہیں، اے نصرانی ہے۔ جݙاں پاکاں دی دائی نے نصرانی نوں ویندا ݙٹھا ہے، اڳوں ول آئی ہے۔ سیدزادہ، ہتھ جوڑ کے آہدی ہے، پیا جائے غریب کوں مارݨ ویندا ہے تے اوندیاں بھیݨیں یاد کریندے توں خیمے جو۔ ایہا منت لا تیکوں پردہ دار سریندے نا۔ دائی آہدی ہے، تیݙا کوئی نہیں ہتھ پکڑݨ والا، تے نہ مارݨ توں ہچکیندے نا۔ دائی آہدی ہے، جے قتل کولوں توں باز آویں، سئیں تہاݙی ہائے قبول کرے۔ سیدہ تہاݙے اتے راضی ہووے۔ جی چاچا، ہتھ کیوں جوڑیندیں؟ میں نوکر ہاں۔ میں جتنی دیر پڑھدا رہواں ملنگ، حسرت نہیں مٹ سڳدی۔ بعد آلیں دا وی احساس ہے۔ ٻہوں وݙا مظلوم ہے بتول دا پتر حسین۔ جیڑھے ناں نہیں وے سݨدے، ادب نال ہک جملہ ستر مسائل دی۔ سیدزادہ، میں کہ ٻہوں وݙا مظلوم ہے بتول دا پتر حسین۔ کہیں ہائے کیتی ہے، کوئی میݙا چہرہ تکیندا رہیا ہے۔ ایݙا وݙا مظلوم ہے جنہیں مارݨ واسطے کمینے ست قاتل ٹورے۔ کچھی آلیو، پہلا قاتل ڳیا خالی ولا، چاچا سوہݨی ہائے ٻیٹھا کریندا ہے۔ ݙوجھا قاتل، تریجھا، چوتھا۔ سیدزادہ، ستواں قاتل عمر ابن سعد دے اڳے خنجر بھکا کے آہدے، کمینہ سچی ݙسا، اے حسین ہی کوئی مریجݨ دے ݙا دا؟ سئیں تہاݙی ہائے قبول کرے، سیدہ تہاݙے اتے راضی ہووے۔ آہدے جیندا عباس ٹر ڳئے، اکبر ٹر ڳئے، جیندی فوج مک ڳئی ہے، جیندے بھیݨیں دے ویݨ بلند ہن۔ آہدے جیندا ماݨ ہئی غازی او تاں ٹر ڳیا ہے، ہݨ کیوں نہیں وے مریندے بتول دے پتر کوں؟ ہݨ تاں کلھا رہ ڳئے بتول دا چن۔ اے قاتل آہدے، توں آہدا نا سانوں کلھا رہ ڳیا ہے۔ اتھوں ویندے ہیں سانوں حسین کلھا نظردا ہے۔ سیدزادہ، قاتل آہدے، جݙاں نال ویندے ہیں نا، تلوار چلاوݨ دا ارادہ کریندے ہیں، سڄے پاسے تے نانا محمد بوسے ݙیندا ہے، کھٻے پاسے تے ماء بتول بوسے ݙیندی ہے۔ تلے دھیمی دھیمی آواز آندی ہے، جھل جھل مارو، میں چکیاں پیہ پیہ کے پلیندی رہی ہاں۔ سئیں تہاݙے اتے راضی ہووے، سیدہ تہاݙے اتے راضی ہووے۔ جھل جھل مارو، میں اینوں چکیاں پیہ پیہ کے پلیندی رہی ہاں۔ ایندا ہک وال ترٹ پووے ہا، میں بتول سارا ݙینہہ روندی رہواں ہا۔ ماتمی عزادارو، اے کمینہ بڑا پریشان ہویا۔ ملنگ بابا، ہک سپاہی ایندے خیمے اچ آیا، آہدے کیوں پریشان ٻیٹھا ہیں؟ آہدے حسین دی فتح ساݙی شکست ہے۔ مقصد تے ہا بتول دے پتر نوں مارݨا۔ میں ست قاتل ٹورن جیڑھے ناکام ول ہن۔ اے آہدے گھبرا نہیں، تیݙی پریشانی دور کرینداں۔ ایں کربلا دے میدان اچ میں ہک نصرانی ݙیکھ آیاں، جیڑھا سامان تجارت دا ٻیڑا گھن کے آیا ہے۔ اونوں لالچ چا ݙے، اوندے ہتھوں بتول دے چن نوں مرا چھوڑ۔ قیامت تک اساں مسلمان اتنا آکھساں جو محمد دے پتر نوں نصرانیاں مارا۔ جنہاں ہائے کیتی ہے بھلا ہووے۔ آہدے جلدی ونڄ اونوں سݙ گھن آ، متاں پتہ لڳ ونڄے مریجݨ والا بتول دا پتر ہے، محمد دا نواسہ ہے۔ بکھر دے عزادارو، اوں ویلے اے قیس نصرانی خیمہ لا رہیا ہئی۔ سپاہی قریب آیا، سلام کیتا، سلام دا جواب ݙتا۔ قیس سپاہی دے پاسے ݙیکھ کے آہدے، تہاݙی جنگ مک ڳئی ہے؟ آہدے، توں جو جنگ دا پچھدا ہیں، پہلے توں اپݨا تعارف کرا، کتھوں پیا آندا ہیں؟ آہدے، نجران دا وسدا واں، وطن تے ٻیٹھا ہیم، جنگی قافلے گزرن۔ میں کہ کن پئے ویندے؟ انہاں کہ کربلا پئے ویندے ہیں۔ ݙو بادشاہواں دی جنگ ہے، ہک مدینے دا وسدا، ݙوجھا شام دا وسدا۔ نصرانی آہدے، مدینے دے وسدے دی کتنا فوج ہے، شام دے وسدے دی کتنا فوج ہے؟ جیڑھے قدردان لوگ ٻیٹھے ہو، سپاہی آہدے، جیڑھا مدینے دا وسدا ہے، اوندی 72 ہے، جیڑھا شام دا وسدا ہے، اوندی 9 لکھ ہے۔ سیدزادہ، بھاویں جو نصرانی ہئی، منہ تے ماتم کیتا اس۔ ماتم کر کے آہدے، اے جنگ نہیں، اے تاں کوئی ظلم ہے۔ کتھاں 72 تے کتھاں 9 لکھ؟ سپاہی آہدے، گھبرا نہیں، جیندی 72 فوج ہے، اوندا ہک جرنیل ہے، جیندا نام عباس ہے۔ جئیں 9 لکھ دے نال کلھیں جنگ کرݨی ہے۔ سئیں تہاݙی ہائے قبول کرے، سیدہ تہاݙے اتے راضی ہووے۔ آہدے، گھبرا نہیں، جیندی 72 فوج ہے، اوندا ہک جرنیل ہے، جیندا نام عباس ہے۔ جئیں 9 لکھ دے نال کلھیں جنگ کرݨی ہے۔ آہدے، وطن توں ایہا آس گھن کے ٹرا ہیم جو عباس دی جنگ ݙیکھساں۔ جیندا ہے؟ آہدے، نہیں، ݙینہہ ڈھلݨ توں پہلے اساں زین توں لہا لیا۔ آہدے، وت ݙسا، عباس دی لاش مل ویسی؟ سوہݨے آنسو تیݙے چہرے تے آ ڳن، ہائے وی سوہݨی ٻیٹھا کریندا ہے۔ نصرانی آہدے، ݙسا، عباس دی لاش مل ویسی؟ میں زیارت کرݨا چاہندا ہاں۔ آہدے، آ تینوں دریا دی مݨ تے زیارت کراواں۔ غازی دے مریدو، نصرانی دریا دی مݨ تے آیا ہے۔ چاچا جی وفا دے خالق دا سر پاتا اس جھولی اچ، اپݨی عبا لہا کے غازی دے چہرے توں کربلا دی دھوڑ صاف کیتی اس۔ سیدزادہ، کربلا دی دھوڑ صاف کر کے عباس دے چہرے دا جلال ݙیکھ کے وت سپاہی دے پاسے ݙیکھ کے آہدے، سچی ݙساویں، اے عباس ہی جنگ لڑا ہے؟ سئیں تہاݙی ہائے قبول کرے، سیدہ تہاݙے اتے راضی ہووے۔ غازی دے چہرے دا جلال ݙیکھ کے آہدے، سچی ݙسا، اے عباس ہی جنگ لڑا ہے؟ آہدے اگر سچ پچھݨا چاہندا ہیں تے اینوں جنگ دی اجازت نہیں ملی۔ افسوس دے ہتھ ملیندا ٹر ڳیا۔ ہݨ عمر ابن سعد کمینے کول آیا تے کیوں بلایا ہئی؟ آہدے رائے تے بصرے دی تینوں جاگیر ݙیندے ہیں، سامان تجارت دا تیݙا ٻیڑا وی گھندے ہیں۔ آہدے مینوں جو اتنا لالچ پئے ݙیندے او، مقصد بیان کرو۔ آہدے مقصد ایہو، او جیڑھا ٹٻے دی ٹیک نال غریب ٻیٹھا ہے، اوندا سر لہا ݙے۔ سئیݨ تیݙی ہائے قبول کرے، سیدا تیݙے اتے راضی ہووے۔ آہدے مینوں اتنا لالچ کیوں ݙیندے ہو؟ اگر تھوڑی دیر تک نہ مارو تے آپے مر ویسی۔ یا آپ چا مارو ہا۔ پتہ ہی وے بکھر آلیو انہاں جواب کے ݙتا ہے۔ آہدن ساݙی وݙی مجبوری ہے، اساں نہیں مار سڳدے جو ایندے نانے دے ساݙے اتے احسان ٻہوں ہن۔ بڑی محسن کش قوم ہی وے، ہے وی محسن وت وی مریندے وے۔ آہدن اتوں the order ہے۔ سیدزادہ ہݨ تلوار چائی اس، پاکاں دی پاک دائی تہاݙی ساݙی سئیݨ، پاک فضہ سلام اللہ علیہا، علی دی دھی کوں تازی رپورٹ کھڑی ݙیندی ہئی۔ سئیݨ ہݨ فلانا قاتل جا رہیا ہے، ہݨ فلانا قاتل جا رہیا ہے۔ بکھر آلیو جݙاں نصرانی نوں آندا ݙٹھس نا، پاکاں دی دائی دوڑ کے خیام اچ آئی ہے۔ ملنگ بابا علی دی دھی دے قدماں تے ہتھ رکھ کے آہدی ہے، سئیݨ کوئی وس لڳدا ای تے لا، ہݨ بھرا نوی بچدا۔ بی بی آہدی ہے، اماں وجہ کے وے؟ آہدی ہے، جیڑھے پہلے مارݨ واسطے آئے ہن، او مسلمان ہن، جیڑھا ہݨ مارݨ پیا ویندا ہے، او نصرانی ہے۔ اماں اگر نصرانی آ ڳیا ہے، وت میں لکھ ݙیندی ہاں، ایں مارݨا نہیں، ایں آپ شہید ہووݨا ہے۔ غازی دے مریدو، علی دی دھی نے سر توں چادر لہائی، اماں اے برقع شریعت دا کر، ونڄ نصرانی دے راہ تے کھڑ۔ اماں جݙاں نال گزرے، اونوں ٻئی کوئی ڳالھ نہ کرے، اونوں ہکا ڳالھ کرے، جینوں مارݨ پیا ویندا ہے، کلھا نہیں، ایں غریب دیاں بھیݨیں وی نال ہن۔ ایں غریب دے پردہ دار وی نال ہن۔ بس چاچا جی برقع، چاچا میں نوکر ہاں۔ برقع شریعت دا کر کے ونڄ نصرانی دے راہ تے کھڑ۔ اماں جݙاں نال گزرے، اونوں ٻئی کوئی ڳالھ نہ کریں، ہکا ڳالھ کریں، جیں غریب نوں مارݨ پیا ویندا ہے، کلھا نہیں، ایندیاں بھیݨیں وی نال ہن، ایندے پردہ دار وی نال ہن۔ بس ہک جملہ ݙیواں، اس توں بعد ݙو ویݨ ہن، بزرگاں دے حوالے ممبر۔ جݙاں پاکاں دی دائی برقع شریعت دا کر کے ملنگ بابا نصرانی دے راہ تے آ کھڑی ہے نا، بھانویں جو نصرانی ہئی، برقعے دی عظمت کوں ڄاݨدا ہئی، نصرانی او راہ چھوڑ ݙتا۔ میں آہدا رہنداں، نصرانی برقعیاں دا حیا کریندے رہن، مسلمان نیزیاں نال لٹیندے رہن۔ بس میں ویݨ کراں، زیادہ زحمت نہ ݙیواں۔ جیڑھے نصرانی راہ چھوڑائے، پاکاں دی دائی اڳوں آئی اے، ݙوہیں ہتھ متھے تے رکھ کے آہدی اے، قیس ٻڈھڑی ماں دا سلام۔ نصرانی ٻئے پاسے منہ کر کے آہدے، ضعیفہ میرا بھی سلام۔ آہدی اے، ٻچڑا میں منگݨ والی تے نہ، مینوں ݙسا میݙا راہ کیوں چھوڑیا ای؟ پاکاں دی دائی آہدی اے، میں منگݨ والی تے نہ ہامی، مینوں ݙسا میݙا راہ کیوں چھوڑیا ای؟ نصرانی ماتم کر کے آہدے، ضعیفہ مینوں تیرے برقعے دا حیا آیا اے۔ پاکاں دی دائی آہدی اے، سچی ݙسا برقعے دا کݙاں واقف ہویا اے؟ منہ تے ماتم کر کے آہدے، برقعے دے تݙاں واقف ہویا اے جݙاں مباہلے وچ بتول آئی ہئی۔ سئیں پادری آکھیا، اکھیں تے ہتھ ݙیوو، حسین دی ماں آ ڳئی ہے۔ جی بابا میں نوکر ہاں، میں لکھ دفعہ آکھاں، آہدے برقعے دے تݙاں واقف ہویا اے جݙاں مباہلے وچ بتول سئیݨ آئی ہئی۔ او ݙیہاڑے پادری آکھیا ہئی، جݙاں کوئی پردے دار مستور ݙیکھو، راہ چھوڑ ݙتا کرو۔ ملنگ بابا ہݨ پاکاں دی دائی نے پچھیا اے، ٻچڑا اے تلوار لے کے کدے پیا ویندا اے؟ نصرانی آہدے، ضعیفہ تیرے برقعے دی قسم اے، او غریب کوں مارݨ پیا ویندا جیندے چھڑاوݨ آلا کوئی نہیں آ۔ پاکاں دی دائی آہدی اے، بے شک مار، جیویں دل آہدائی مار، لیکن ݙسݨ آئی آں، کلھا نہیں، ایندیاں بھیݨیں وی نال۔ آہدے، میرا اللہ کیہو جیہاں غریب اے، آیا جنگ کرݨ نال بھیݨیں اے۔ جی بابا میں نوکر ہاں، میں لکھ دفعہ آکھاں۔ سید آہدا نصرانی آہدے آیا جنگ کرݨ، نال بھیݨیں ہن۔ پاکاں دی دھائی آہدی کلیاں بھیݨیں نہیں، ایندیاں 4 سالاں دیاں دھیاں وی نال ہن، ایندے پردہ دار وی نال ہن۔ بکھر آلے او جیڑھے پتہ لڳا ہے جو ایں غریب دیاں بھیݨیں نال ہن۔ چاچا جی ہݨ نصرانی نے جیب وچوں رومال کڈھیا ہے، اکھیں تے پٹی ٻدھݨی شروع کیتی ہے۔ پاکاں دی دھائی آہدی ہے کے پیا کریندا ہے؟ آہدے اکھیں تے پٹی پیا ٻدھینداں، متاں میریاں گنہگار نگاہیں تیݙے سئیں دے قناطے تے ونڄ پوون۔ اللہ ڄاݨے کون غریب ہے جنہاں دا بھرا کلا پیا مریندا ہے۔ جی بابا میں نوکر ہاں، میں لکھ دفعہ آکھاں۔ اللہ ڄاݨے کون غریب ہے جنہاں دا بھرا جنگل اچ کلا پیا مریندا ہے۔ ہݨ پاکاں دی دھائی نال گھن کے آئی ہے۔ شاہ جی جیڑھے خیام دے دروازے تے آئی ہے، آہدی ہے ٻچڑا ہک لحظہ اتھائیں رک ونڄ، میں تیݙی اطلاع اپݨیاں سئیݨیں کوں ݙتی آواں۔ پاکاں دی دھائی آہدی ہے میں ݙاہویں دی مر ڳئی ہوواں ہا، میں خیام اچ آئی ہاں، علی دی دھی دی وݙی غربت ݙٹھی ہے ماں۔ علی دی دھی ہے، سر دے وال کھولی ودی ہے، کھلا قرآن سر تے رکھی ودی آئی آ، آہدی ودی ہے میرا اللہ، میں خالی ولی ہوئی ماں دی دھی ہاں۔ اللہ کرے نصرانی لڳا آوے، میں بھرا بچاوݨا ہے۔ سئیݨ تہاݙی ہائے قبول کرے، سیدہ تہاݙے تے راضی ہووے۔ ہݨ پاکاں دی دھائی نے قدماں تے ہتھ رکھا ہے۔ آہدی ہے سئیݨ ٻاہروں آیا ٻیٹھا ای بھرا دا قاتل۔ آہدی ہے اماں میں تینوں پہلے آکھا ہئی مارݨا نہیں، آپ شہید ہووݨا ہے۔ اماں میکوں ݙسا کیوں مریندا ہے؟ سئیݨ آہدی ہے زر دنیا دی لالچ۔ علی دی دھی آہدی ہے میں ایویں ٹریساں جیویں بابا علی سئیݨ ٹریندا ہئی۔ ملنگ بابا غازی توں بعد ہݨ سئیݨ نے سر توں چادر لہائی ہے۔ بکھر آلیو زمین تے وچھائی ہے سا۔ ہک ہک پردے دار مستور دے اڳوں عالیہ سئیݨ نے ہتھ جوڑݨے شروع کیتے نا۔ ہتھ جوڑ کے آہدی ہے، مائیاں، میں سوا لیݨا۔ کہیں کول کوئی شے بچ ڳئی ہووے تے میکوں ݙیوو۔ چاچا جی کہیں کناں وچوں زیور لہائے نا، کہیں ہتھاں وچوں زیور لہائے نا۔ ملنگ بابا جیڑھے ڳنڈھ تیار ہو ڳئی ہے، علی دی دھی نے دائی نوں ݙتی ہے، آہدی اماں چا کے لڳی ونڄ، اونوں آکھ تھوڑے پئے ڳئے تے میں ٻئے ݙیساں۔ ہݨ جیڑھے نصرانی نے ڳنڈھ کھولی ہے، سیدزادہ دے زیوراں تے دید پئی ہے سا، منہ تے ماتم کر کے آہدے ضعیفہ مینوں کہیں دے دروازے تے گھن آئی ہے، ونڄ اونوں آکھ مینوں مدینے آلے محمد دی قسم ہے، ہݨ میں تیݙے بھرا کوں نہیں مریندا۔ شاہ جی ہݨ سئیݨ واپس ولی ہے، آہدی ہے بڑا ادب والا ہے، آہدے مینوں مدینے آلے محمد دی قسم ہے۔ بکھر آلیو علی دی دھی نوں جلال آیا ہے، عباس دی بھیݨ کوں آہدی ہے لکھ ݙے نصرانی نوں جیندے جنت دی رسید، جیڑھے جنت دی رسید تے دید پئی ہے۔ او ویلے نصرانی منہ تے ماتم کیتا ہے، ماتم کر کے آہدے جیڑھی جیندے جنت ݙیندی ہے، اے کوئی علی دی دھی ہے؟ آہدی ہے مریجݨ آلا حسین ہئی، جنت ݙیوݨ آلی عالیہ سئیݨ ہئی، ایندا عباس ٹر ڳیا ہے۔ مالک اللہ عبادت قبول فرمائے۔